اوهان کي ڏيون ڪراچي کان ته گلشن اقبال بلاڪ 19 ۾ پوليس مبينا مقابلي دوران هڪ ڦورو کي مارڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي اپڊيٽ ڪيون ڪراچي کان ته گلشن اقبال بلاڪ 19 ۾ پوليس مقابلو ٿيو آهي، هڪ ڦورو کي ماريو ويو آهي. اوهان کي اپڊيٽ ڪيون ته گلشن اقبال بلاڪ 19 ۾ پوليس جو مبينا مقابلو ٿيو آهي، هڪ ڦورو کي ماريو ويو آهي. علائقي واسين چيو آهي ته مارجي ويل ڦورو جي سڃاڻپ ڀڳي بلوچ طور ٿي آهي، سندس ساٿي فرار ٿي ويو آهي. اوهان کي اپڊيٽ ڪيون ڪراچي کان ته گلشن اقبال بلاڪ 19 ۾ پوليس جو مقابلو ٿيو آهي، هڪ ڦورو مارجي ويو آهي، پوليس چيو آهي ته ٻين ڦورن کي به جلد گرفتار ڪيو ويندو. مارجي ويل ڦورو جي سڃاڻپ بگي بلوچ طور ٿي آهي، سندس ساٿي فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي ويا آهن. ان حوالي سان وڌيڪ تفصيلن لاء اسان سان لائين تي موجود آهي ڪراچي کان عبدالله سولنگي. جي عبدالله اپڊيٽ ڪجو. جي بلڪل گلشن اقبال بلاڪ 19 ۾ پوليس جو ڦورن سان دوبدو مقابلو ٿيو آهي، هڪ ڦورو مارجي ويو آهي جڏهن ته ٻيو ڦورو فرار ٿي ويو آهي، مارجي ويل ڦورو جي سڃاڻپ گوگي بلوچ نالي سان ٿي آهي جڏهن هن وقت جيڪو آهي سو S S P Gulshan Uzair Baloch K T N سان ڳالهائيندي ٻڌايو آهي ته هي جيڪو مارجي ويل ڦورو آهي اهو بدنام زمانه گينگ جيڪي شانتي نگر جي قربان بلوچ گينگ آهي ان جو اهم جيڪو آهي حصو آهي جڏهن ته جيڪو آهي مارجي ويل گوگي بلوچ جي وڌيڪ سڃاڻپ ڪئي پئي وڃي جڏهن ته اهو پڻ ٻڌايو ويو ايس پي گلشن ان معاملي تي وڌيڪ جيڪي فرار ٿي ويل جوابدار آهن انهن کي پڻ گرفتار ڪرڻ جي جيڪو آهي ڪوشش ڪئي پئي وڃي. وڏي مهرباني اپڊيٽ ڪرڻ لاء عبدالله سولنگي. مارجي ويل ڦورو جي سڃاڻپ ڀڳي بلوچ طور ٿي آهي، سندس ساٿي فرار ٿي ويو آهي، علائقي واسين پاران ڄاڻايو ويو آهي. ڪراچي مان خبر ڏني ته گلشن اقبال بلاڪ 19 ۾ پوليس مقابلو ٿيو آهي، هڪ ڦورو مارجي ويو آهي.